اے مٹھائی بڑی اچھی ہوندی ہے اور بڑی مہنگی ہوندی ہے۔ مہنگی ایں وجہ کنے ہوندی ہے جو اے خالص کھیر دی بݨدی ہے۔ ایندے وچ ٻئے وی اچھے جیڑھے نا انگریڈینٹس شامل کیتے ویندن۔ السلام علیکم۔ ادا سلام دا جواب ادا وے، چپ آکھ سو نکتے۔ کیا حال ہن؟ ٹھیک ہو، خیریت ہے؟ عمر کیا حال ہن ادا؟ ٹھیک ہے، خیر ہے۔ ادا اے ماڑ ادا دے وے قافلہ خان ادا۔ چھے حال بڑے۔ ادا اے سارے ہدیاݨی بھرا ہن، بلوچ ہن۔ اے جیویں تہاکوں پتہ ہے، سردیاں دے وچ جیڑھا نا ایݙاہیں لائے آندن، چوٹی، کوٹ چھٹہ، دیرہ، اتھاں جتھاں جتھاں جیویں انہاں دے اپݨا جا مکان ہوندن اتھاہیں۔ تے گرمیاں دے وچ ولا فورٹ منرو جیویں تساں اتھاں ݙیہدو پچھے مختلف دکاناں لائی پئے ہوندن، سجی دیاں، اپݨا ہوٹل، روٹی بھاڄی دے، فروٹیں دے، سبزیاں دے دکاناں، پرچون تے چنڳا رگڑا ݙیندن ماشاءاللہ اتھاں۔ ٻیا ٹھیک ہو، خیر ہے؟ اساں وی ٹردے پھردے ہیں۔ کیا حکم ہے؟ بسم اللہ الرحمن الرحیم۔ السلام علیکم، میں ہاں سلیم سرمد تے تساں ݙیہدے پئے وے سلیم سرمد یوٹیوب چینل۔ اڄ دا جیڑھا ساݙا ولاگ ہے پل 13 دا ہے، بڑا شارٹ ولاگ ہے۔ خاص ولاگ اے ہے کہ اتھاں جیڑھا نا ساݙے پل 13 تے ویسے تے ہر چیز دیاں دکاناں ہن پیاں، تے ہک بندہ داجل کنے آیا ٻیٹھے، او اتھاں رکھی ٻیٹھے داجل دے کھیر پیڑے۔ اوں کنے ڄل پچھدے ہیں جو تیرے کھیر پیڑے دے وچ کیا خاصیت ہے۔ اے پل 13 دی میں مختصر جھلک ݙے گھنو تساں۔ جی ویورز، اے ہک نویں دکان ہے پل 13 دے اُتے۔ اے جیویں کہ تساں ݙیہدے پیو۔ السلام علیکم۔ کیا حال ہے؟ ٹھیک ہو، خیریت ہے، خوش ہو، باڑو، تکڑے ہو؟ تہاݙا ناں کیا ہے؟ محمد محبوب۔ تہاݙا ناں؟ فیاض۔ فیاض احمد۔ اے ماشاءاللہ انہاں دا مٹھائی the set up ہے سئیں۔ اچھا۔ اے فیاض خان میرے خیال وچ تاں تقریباً ݙوجھا ہفتہ ہے۔ ایویں نا؟ اچھا، اے محبوب خان اڄ پہلی دفعہ ݙیہدے پیوں اتھاں۔ چوٹی کتھاں؟ ٹھیک، ٹھیک۔ اتھاں اے کھیر پیڑے؟ نہ، اتھاں کھیر پیڑے وی ہن، چپس دی دکان وی ہے، جلیبی دی دکان وی ہے۔ اچھا۔ اچھا، اے ویسے تے جیڑھے نا داجل دے کھیر پیڑے سارے علاقے دے وچ بڑے مشہور ہن۔ بھلا تساں ݙسیسو کہ انہیں دے وچ خاصیت خوبی کیا ہے، کیڑھی شے دے بݨدن؟ اے سئیں بالکل خالص کھیر ہوندے مانجھا۔ تے اے مانجھا کھیر ہووے تقریباً 15 کلو، 15 کلو چوں اوکوں بالکل کاڑھ کاڑھ تے نا، اوندے چوں تقریباً 3 کلو آن نکلدے۔ اچھا، 15 کلو کوں کاڑھ کاڑھ 3 کلو آن باقی بچدے۔ جی ہاں۔ گھٹ آ جاندا ولا۔ جی ہاں۔ ہاں، اوندے وچ تساں مٹھا جتنی استعمال کرو، کلو سٹو تہاݙی مرضی ہے، اساں سٹیندوں 3 پا۔ 3 پا دے نال پچھے نارمل مٹھا آن تھیندے۔ اگر زیادہ کھنڈ سٹوں نا، تاں اوندے وچ پچھے مزہ نہیں آندا۔ ہاں، جی ہاں، چس نہیں آندی۔ پچھے او بݨ ویندی برفی۔ ایں واسطے خاصیت اے ہے جو اتھاں کر ماشاءاللہ بہترین لوک انہاں کوں چاہت کریندن۔ تہاکوں تقریباً روزی بچ ویندی ہے؟ اللہ مالک ہے، شکر الحمدللہ، ولائی حق حلال دی روزی ہے، بہترین۔ کیویں کلو ہے؟ کلو 1000 روپے سئیں۔ 1000 روپے کلو۔ 800، 850 داجلوں چا آندوں، پٹرول دا خرچہ۔ ہاں۔ کھاوݨ پیوݨ دا خرچہ۔ جی۔ ٻاہر میرے خیال دے وچ ویندا پیا ہووے، یا سونا حلوہ دی فرمائش ہوندی ہے یا داجلی کھیر۔ داجلی کھیر پیڑے۔ خیال کر کے۔ نہ، نہ، ٹھیک ہے، بس ٹھیک ہے۔ اچھا۔ اے ساݙا ݙوجھا دوست ہے محبوب خان۔ لیکن پہلے میں جیڑھا نا انہیں دا تہاکوں تھوڑا جیہا انٹروڈکشن کرا گھناں، تعارف کرا گھناں۔ محبوب خان آکھے یار میرا انٹرویو کریندا پئیں، میرے کجھ شرطاں ہن۔ میں آکھیا یار کینجھیاں شرطاں ہن؟ ایں آکھے ہک تاں میرے کنے میری عمراں دا نہ پچھسیں۔ محبوب خان چوکھی عمراں ہے؟ اے ہوسی 25، 26 سال ہے۔ 25، 26 سال، اے بندہ تہاݙے کوں 25، 26 سال دا نظردا ہے۔ اے اچھا، میں اچھا، فیاض خان آہدے کہ محبوب خان کوں اساں میں ڄایاں تے ایویں ݙیکھ جو لیاں، ولا وی آہدے کہ میری عمر 25، 26 سال ہے۔ اے ہݨ اللہ ڄاݨدے۔ اچھا، انہیں دیاں شرطاں ہن، ہک تاں میری عمر دے بارے نہ پچھسو، تے ولا ٻیاں ہی کجھ ڳالھیں ہن جیڑھیاں ہݨ اساں اتھاں آن ایئر نسے کر سڳدے۔ اچھا، تہاݙا چوٹی جیڑھا سیٹ اپ ہے، جی ہاں۔ اوندا تقریباً ایہو جیہا یا جیویں اے سیٹ اپ ہے، ایندا خرچہ کتنا تھیندا ہوسی ٹوٹل؟ اے یعنی جیویں سیٹ اپ بݨائی ٻیٹھو، اے ٹھیا، اے پھٹا، اے شوکیس، اے مٹھائی دے نال تقریباً؟ اے سئیں تقریباً کوئی 14، 15 ہزار روپے دا شوکیس بݨدے، 16 ہزار دا۔ ٹھیک ہے۔ اے کوئی ٹاٹ، ریگزین تے 30، 40 ہزار روپے لڳ ویندے۔ اچھا۔ جی ہاں۔ اچھا، ایں کم دے وچ روزی ہے؟ الحمدللہ، روزی ہے سئیں۔ تقریباً یعنی تساں ہک ایندے چلت نال ہے۔ ہک بندہ ٻہندا نا کلھا؟ جی ہاں، ہک بندہ۔ اے ݙوجھا جیڑھا ٻیٹھا کٹھے؟ او ملیر ہے میرا۔ ملیر ہے۔ اچھا۔ جی۔ ݙو ڄݨے تساں اتھاں بہوال۔ ہاں، ہاں۔ روزی بچ ویندی ہے۔ مطلب اے ہے کہ مہنگا ٻہوں ہے، لوک پتہ گھندن نہیں؟ جی ہاں، جی ہاں۔ لوک اے چھوٹ کے 20، 50، 100 ایہا کجھ گھندن۔ ہاں، جیڑھا ٻدھا کوئی غیر ملک آیا تاں او کوئی پارسل کرویندے۔ بس تساں اڄ چوٹی دا اپݨا بند کرائے ہو، تساں کجھ اڄ لائے ہو؟ ݙے ذرا جلیبیں دے کوئی سیٹ اپ کریندے ودوں، اوندے بارے کوئی۔ ٹھیک ہے، جتنا ہک وسیع کر سڳو کرو۔ جی ہاں، جی ہاں، اللہ مالک ہے۔ پیغام ݙیوݨ چاہو تاں اساں پیغام ایہا ݙیوݨ چاہندے، جیڑھے غیر ملک ساݙے بھرا ہن نا، انہیں واسطے بہترین ہک تحفہ ہے۔ ہاں، جݙاں او کھوسن انشاءاللہ انہیں کوں پتہ لڳسی بھئی واقعی داجلی کھیر پیڑے ہن۔ تعاون کریسو، لائک کریسو، بہترین جتنی تھی سڳے۔ ٻہوں اچھے بندے ہن، اللہ پاک انہیں دی عمر دراز کرے۔ بالکل او سکون دے علاقے، سکون والے علاقے چ ٻیٹھن تے بہترین عزت افزائی ݙیندن، مسافریں نال ٻہوں تعاون، اچھا تعاون کریندن، خوش اخلاق بندے ہن، اللہ پاک انہیں کوں سلامت رکھے۔ جی ویورز، اے اڄ ساݙا جیڑھا تاں مختصر ولاگ آ، شارٹ ولاگ آ، اے ساݙے مہمان ہن دراصل۔ اے داجل کنے ٻیٹھن اتھاں، مٹھائی دا اے کاروبار ہے انہیں دا۔ اے تساں ݙیہدے پیو جیڑھا نا، اے انہیں دا داجل دے کھیر پیڑے بڑے مشہور ہن ساݙے سرائیکی علاقے دے وچ۔ اتے میرا دل پیا آہدا کہ مہمان ہن اور انہیں دا میں ویڈیو لازمی بݨاواں۔ اتے تساں چوٹی بالا، پل 13، اتھوں دے نال نال دے جیڑھے لوگ وی ہوے، اگر اتھاں آؤ تے انہیں کنے کھیر پیڑے لازمی گھنسو، کھوسو۔ اگر زیادہ نہ گھن سڳو تے ایویں تقریباً 150 دے گھنائے، کھوائے ول ݙسائے کہ ٹیسٹ کیویں ہے۔ اساں کھادی کھڑے ہیں پہلے، اساں مطمئن ہیں۔ تے باقی اچھا فاروق بھائی، کوئی ساݙے ایں ویڈیو دے ریفرنس نال آوے، کوئی رعایت کر ݙیسو کوئی؟ انشاءاللہ بہترین، اساں انہاں کوں بالکل جیڑھا ویڈیو ݙیکھ تے آسی انشاءاللہ او ساکوں ݙسیسی بھئی اساں ویڈیو دے تھرو آیوں، انشاءاللہ انہاں نال اساں بہترین تعاون کریسوں۔ اے دوست جیویں تساں سݨدے پئے وے کہ فاروق بھائی ݙسیندے پئے، اگر کوئی دوست ایں ویڈیو دے ریفرنس نال آیا تاں ضرور او تہاݙے نال ڈسکاؤنٹ کرسن جتنا تھی سڳسی۔ میں اے نہیں پیا آہدا جو تہاکوں سارے پیسے چھوڑ ݙیسن، جتنا گنجائش پنجاہ پنجویں دی ہوسی۔ اے مٹھائی بڑی اچھی ہوندی ہے اور بڑی مہنگی ہوندی ہے۔ مہنگی ایں وجہ کنے ہوندی ہے جو اے خالص کھیر دی بݨدی ہے، ایندے وچ ٻئے وی اچھے جیڑھے نا انگریڈینٹس شامل کیتے ویندن۔ تے اے میرے خیال دے وچ کھاوݨ دے کیتے بہترین ہے، معدے کیتے وی ٹھیک ہوندی ہے، کیونکہ ایندے وچ زیادہ آئل وغیرہ نہیں ہوندا، ایندے وچ گھیو شیو ہوندا کائنی، ایندے وچ گھیو کائنی ہوندا، صرف کھیر ہوندی ہے، کھویا ہوندا ہے۔ تے اڄ دا جیڑھا ولاگ ہے او اتنے تک وی ہے، تے باقی انشاءاللہ تہاݙے نال ملسوں نیکسٹ ولاگ وچ۔ فی الحال اجازتاں، اللہ حافظ۔